Bonjour à tous, aujourd'hui on va corriger l'exercice numéro 2 de la série 3 d'algèbre SMPCS2 concernant les calculs matriciels. Alors soit A1, 0, 0, A1, 0, C, B1 et B, la matrice B est égale à la matrice A moins la matrice identité d'ordre 3. Pour la première question, il nous demande de calculer B, B au carré et B à la puissance 3. On déduit l'expression de A à la puissance n pour tout n proportionnel à grand N. La deuxième question, il nous demande de montrer que A à la puissance 3 est une combinaison linéaire de A au carré A et I, la matrice identité 3. La troisième question, on va déduire que A à la puissance n est combinaison linéaire de A à la puissance n-1, A à la puissance n-2 et A à la puissance n-3. Si n est supérieur ou égal à 3. Voilà. Donc, qu'est-ce qu'on va faire? On va calculer d'abord B au carré. Donc, c'est quoi B au carré? B au carré, c'est B fois B. Donc, on a B est égal à A moins la matrice identité. C'est facile. Donc, B est égal à A moins la matrice identité d'ordre 3. Donc, ça, c'est B. Voilà. Ça, c'est la matrice B. Et ça, c'est la matrice identité numéro 3, d'ordre 3. Donc, 1 moins 1, c'est 0. 1 moins 1, c'est 0. 1 moins 1, c'est 0. Voilà. C'est ça. Alors, on va trouver que la matrice B est égale à 0, 0, 0, A, 0, 0, C, B, 0. C'est bien. Donc ça, c'est B. Alors, on va calculer maintenant B au carré. Donc, B au carré, c'est quoi? B au carré, c'est B fois B. C'est-à-dire que la matrice B multipliée par la matrice B. La même. Alors, maintenant, qu'est-ce qu'on va faire? On va multiplier la ligne fois la colonne. Voilà. La ligne fois la colonne. La ligne 1 fois la colonne 1. Donc, هذا شنو نسميوه هذا؟ هذا كنسميوه la colonne 1. هذا كنسميوه la ligne 1. Ligne fois colonne. Alors, pour effectuer la multiplication des deux matrices, il faut que M est égal à M. Il faut que N est égal à M. Donc ça, c'est quoi? C'est le nombre de lignes est égal au nombre de colonnes. Ou bien, C est égal à L. Donc, pour bien expliquer. Le nombre de colonnes, NC est égal à NL. Le nombre de lignes est égal au nombre de colonnes. Donc, combien de lignes on a? Donc, on a 1, 2, 3. Alors, combien de colonnes ici? 1, 2, 3. Donc, le nombre de lignes est égal au nombre de colonnes. Alors, on peut effectuer la multiplication. Si on a NC différent de NL, on ne peut pas faire la multiplication des deux matrices. Il faut faire attention. Voilà. Donc, on va multiplier la ligne numéro 1 fois la colonne numéro 1. La ligne numéro 2 fois la colonne numéro 2. La ligne numéro 3 fois la colonne numéro 3. Voilà. C'est ça. Ligne fois colonne. Ligne fois colonne, ligne fois colonne, ligne fois colonne, etc. Donc, c'est bien expliqué là. Vous pouvez pauser la vidéo et regarder les résultats. Voilà, il faut trouver ce résultat-là. Donc, 0, 0, 0, 0 à la fin à B. C'est bien. Donc, ça, c'est B au carré. Alors, maintenant, on va calculer B à la puissance 3. Parce qu'il nous demande de calculer B à la puissance 3. Donc, calculons B au carré et B à la puissance 3. Donc, maintenant, on va calculer B à la puissance 3. B à la puissance 3, c'est quoi? C'est B au carré multiplié par B, la matrice au carré fois la matrice B. Donc, c'est B au carré. Ça, c'est quoi? Ça, c'est B au carré. Ça, c'est B. Alors, le nombre de lignes, c'est le nombre de colonnes. Voilà.
Donc, on peut effectuer la multiplication. Alors, il nous reste 0, 0, 0. Alors là où on trouve 0, 0, 0. C'est bien. Alors maintenant, est-ce qu'on peut calculer à la puissance n? Donc, on peut calculer à la puissance n par le binôme de Newton. Donc, en utilisant le binôme de Newton. Donc, ça, voilà. On a B est égal, voilà. Donc, il ne faut pas oublier que B est égal à A moins la matrice identité. Alors, si on veut A, c'est A est égal à B plus la matrice identité. Voilà. Donc, on a A est égal à B plus la matrice identité. Donc, A à la puissance n, c'est B plus I à la puissance n. C'est B plus la matrice identité à la puissance n. C'est bien. Alors, on va faire un petit rappel pour l'utilisation de binôme de Newton. Donc, on a A plus B à la puissance n est égal à la somme lorsque K est égal à 0 jusqu'à n. Jusqu'à K est égal à n. Donc, ça, c'est la combinaison C. Ça, c'est la combinaison C. NK ou bien la combinaison ici K et la N, c'est la même chose. On calcule les deux expressions par la même méthode. Donc, N ici et K ici est égal à la combinaison K là et N ici. C'est la même chose. Qu'est-ce qu'on va faire? Donc, ça, c'est N. Donc, je l'ai déjà écrit. Voilà. Voilà. Donc, on va faire le rappel de théorème et on va trouver l'expression. J'ai déjà l'écrit. Voilà. A plus B à la puissance n est égal à la somme de C n k, A fois k, A à la puissance k fois B à la puissance n moins k. Donc, A, c'est la première qui va prendre la puissance k. Il faut faire attention, hein? Donc ça, c'est en général, deux matrices, la somme de deux matrices à la puissance n. B, il va prendre n moins k. B à la puissance n moins k. Alors, Cn 0, 0, je vais mettre 0 ici et ici. Plus C1, je vais mettre 1 ici et 1 ici, n moins 1. Alors, C2n fois A à la puissance, donc je vais plus, donc je vais continuer ici. Hein. Avant de mettre CNN A à la puissance n B0. راني ندويش بزاف نحاول ندوي شويه بالعربيه باش التلامذه عاوتاني كتب لينا المهم قولوا لي نتوما شنو اللي كترتاحوا واش بالعربيه ولا بالفرنسي. فوالا دونك غادي نجي هنا غادي ندير دو بحكم دابا الناس كيتبعوني يعني تقريبا راه من جميع البلدان. فوالا فوا بي على بيسونس ان موان ك اللي هي n moins 2, c'est bien. Et ainsi de suite. Cn3, A à la puissance 3 fois B à la puissance n moins 3. Cn4 fois A à la puissance 4 fois B à la puissance n moins 4. Alors, هنا وقتاش غنحبسو؟ شنو غادي ندير؟ يلا ديجا حنا حسبنا ولقينا لا ماتريس B à la puissance 3 est nul. Alors, on va arrêter à la matrice B à la puissance 3. Voilà, donc, بالنسبة لملي نبغيو نحسبو هادي. Alors, on a هنايا نكحزو هذا باش ما يدركناش. Donc, on a شنو؟ On a A à la puissance n est égal à... Donc, A, il y a B plus la matrice identité. Donc, A à la puissance n, c'est B plus I à la puissance n. Alors, شنو غادي ندير؟ غنطبق القاعده اللي وريتكم. شنو غادي ندير؟ غادي نجي هاد بي هي اللي غنعطيها ك وهاد اي هي اللي غنعطيها ان موان ك. هادي شنو هي؟ هادي راه تتساوي واحد. لا ماتريس ايدونتيتي الا ضربتيها هنايا راه بحال ما درتي والو. حيد هادي غير نحيدوها لان ملي كنضربوها في لا ماتريس صافي بحال دابا الا عندك ماتريس ا عندي لا ماتريس ا. لا ماتريس شنو كتساوي؟ راه كتساوي هي ا فوا لا ماتريس ايدونتيتي
وحنا كنشرحوا دابا شي حوايج اللي ما واخا تساراو اليوتيوب كامل ما تلقاوهمش، اللي ضربنا عليهم تمام حنا باش عرفناهم كنعطيهم لكم فابور. وادعيو معنا وما تنساوش تكتبوا في لي كومونتير، جزاكم الله خيرا. دونك A est égal à A fois la matrice identité à la puissance n ولا n moins k ولا اللي بغات تكون سي لا ميم شوز، هي A اولا B fois la matrice B. B est égal à la matrice B fois la matrice identité à la puissance n moins 3 moins المهم n اللي بغات تكون تتعطينا هي لا ماتريس نفسها. فهمتوني؟ علاش؟ لان ديك لا ماتريس ايدونتيتي فيها واحد، فيها واحد واحد واحد، وواحد واخا دير ليه اسلام فيني كيبقى هو واحد، يعني بحال ما درنا والو. ملي كتضرب 4000 في واحد كتبقى هي 4000، يعني ما كاينش شي تغيير. فوالا maintenant on va continuer l'exercice. دونك هنا اتفقنا على ان هادي صافي غنحيدوها بحال واحد تحيد واحد. alors il nous reste que ça. Qu'est-ce qu'on va faire maintenant? On va appliquer la méthode pour calculer le théorème de binôme Newton. Voilà. Donc 0, k est égal à 0, donc 0. Je vais remplacer 0 par le k. Je vais remplacer k par 0. Voilà. Cn0 B0. Voilà. Plus Cn1 fois B1 plus Cn2 fois B au carré. Voilà. يعني B2 jusqu'à B à la puissance n. وغادي نحبس عند 3. راه بإمكاني نزيد. غندير Cn4 B4 Cn5 B à la puissance 5. ولكن أنا ملي وصلت عند 3 نعاد مات. إذا B à la puissance 4 هي 0 و B à la puissance 5 هي 0. دونك بلا ما نديرهم. إذا je vais arrêter là. يعني غنحبس هنا. Alors maintenant on va voir comment calculer la combinaison. Donc يعني صافي هنايا راه صافي بان كلشي بان. غادي نشوفوا لا كومبينيزون كيفاش كنحسبوها. دونك كنحسبوا لا كومبينيزون. ها هي القاعده قلت لكم راني ديجا كاتبها، وكتبت القواعد الاخرين اللي خصهم يتحفظوا، اللي بغى يافونسي وي اكسيليري. فوالا هاد القواعد خصهم يتحفظوا. باينين هادو راه ما فيهم ما يتشرح، باينين وضوح الشمس. دونك هنا ملي كتكون عندي سميتو لا كومبينيزون سي ان 0 او راه فحال هادي لا ميم شوز كتساوي هي واحد. هنا لا كومبينيزون ان او لا ان راه هي ان. لا كومبينيزون شنو معنيت هاد ان ولا ان يعني 1 3 1 2 1 4 1 5 1 6 6 1 7 1 3 1 2 1. دونك سي ان يعني ان شكون هي؟ هو داك العدد 3 ولا 4 ولا اللي كان عندك. سي ان 2 دونك هنا est égal à سي 2 ان est égal à n à la n factoriel, pardon, n factoriel divisé par n moins 2 factoriel fois 2 factoriel. دونك هذه هي لا ميثود باش غنحسبوا. هادو قواعد اللي بغى يحفظ هادشي قواعد مهمين. لا ميثود جينيرال هي سي بي ان، دونك هي ان اللي شفنا في probabilité في الباكالوريا. فوالا دونك سي ان فاكتوريال، سي ان فاكتوريال هادي اللي نخدموا بها divisé par n moins p factoriel fois p factoriel. فوالا هي هادي. غادي نجي لهنايا وغادي نعوض B0 plus n fois B1 plus n factoriel على n moins 2 factoriel fois 2 factoriel. هنا غادي نجي هنا ساهلة دابا. عندي أنا هنايا سي n 0 هي n قلنا هي واحد، وكنجي نعوض واحد. ها هي أنا خدام بهاد العلاقة هادي باش تفهموا. راني عرفت العديد من التلامذ ما فهموش هادي، وأنا كنحاول نبسط، واللي فهم راه يجرب الفيديو. والسلام عليكم. دونك حنا تنحاولوا اننا نشرحوا يعني التلامذ بطريقه 100% باش كلشي يفهم. فوالا دونك هي هادي. الوغ شنو غادي ندير انا هنا؟ عندي هادي كتساوي واحد، انا حطيت واحد. بي زيرو ها هي بي زيرو. بلاتي ندير واحد القضيه، ختموا هاد السام نربحوا الوقت. بي زيرو ها هي. عندي هنايا هادي ان ا، قلنا ها هي القاعده. فين هي القاعده؟ ها هي القاعده. ان ا كتعطينا هي ان، اذا غتبقى لنا هي ان. بي ان ها هي، وغتبقى لنا بي 2 ها هي. هاد سي 2 ان هي هادي، هي حسبناها هنايا ديجا، حسبناها سي بيان. دونك كيف ما كتلاحظوا معايا غنطلعوا دابا. اذا
1 fois B0. C'est quoi B0 هاد B0 شنو هي الشباب؟ هاد B0 راه هي لا ماتريس ايدونتيتي دوردر ان. باش نكونوا فاهمين، هي لا ماتريس ايدونتيتي. عندك تمشيو ديروا واحد، لا راه هي لا ماتريس ايدونتيتي. ان هي بي هي. دونك هادي فاش غنحسبوها غنديروا لها ان فوا ان موان 1 فوا ان موان 2 باش تختزل لينا ان موان 2 مع ان موان 2 تبقى لنا الفوق هادي. دونك غادي تبقى لنا ان فوا ان موان 1 على جوج فاكتوريال فوا بي او كاري. دابا شنو غنديروا الحساب؟ ها هي لا ماتريس ايدونتيتي، ها هي بي، ها هي ان. انا كنحط داكشي مقاد. نعم اسيدي، غير اللي ما بغاش يفهم ادعوا معايا ان شاء الله نكون شي دكتور جامعي ان شاء الله. سميتي ضرب في الطوندونس، وحاولوا تبارطاجيوها الاخوان. جزاكم الله خيرا. كتبوا شي كومونتير مزيان، شي تعليق زوين، حاولوا تبارطاجيو. راه الا شفنا الدعم وحفزونا راه سي نورمال اننا غادي نكملوا. هادي راه باينه. هادي ملي كتشوف الدعم ولي في وكتلقى لي في بزاف، مثلا 30 ولا 40 في، راه بزاف، راه كثيره بزاف، راه مقارنه مع الفيديوهات الفضائح راه لا شيء. هما راه ما كيجيبوش لي في، حنا اللي كنجيبوا لي في. وكتلقى دابا فيديو فيه 20 في ولا 50 في، وكتلقى فيه 3 ولا 6 ديال لي لايك. والله الا حشومه. والله ما فهمتش هاد الناس هادو. لايك ما تيقدرش يدير لايك، كومونتير ما يقدرش يكتبو، ما عرفش. ما بحال زعما نتوما راكم اهل العلم، زعما اللي قارين، نتوما اللي خصكم تكتبوا لي كومونتير وتبارطاجيو. زعما نقولوا حنا النسبه الاخرى اللي ما قارياش هما اللي ما كيقدروش يكتبوا لي كومونتير، وفي حين اننا كنلقاو العكس. هذوك اصحاب المحتوى التافه هما اللي تيكومونطيو. المفروض انهم هما اللي ما خصهمش يكومونطيو تيكومونطيو، وانتوما اللي خصكم تكومونطيو وما كتكومونطيوش. الله يهديكم، الله يهديكم. وحاولوا تبارطاجيو وديروا ابوني اللي ما ابونيش يتابونا معنا. اذا نكملوا دابا. دونك لا ماتريس ايدونتيتي ها هي ان فوا هاد لا ماتريس ها هي. هاد الشيء غادي نجي غنضربو، هاد الشيء غنضربو في الزيرو. لاحظوا معايا مزيان شنو غادي ندير هنايا. غنصنع واحد الصاروخ. لاحظوا معايا، شو ايوا غنضرب هذا هنا، غنعاود نهزو نضربو هنا، غنعاود نهز هادشي كامل، هادشي كله غنضربو هنا اكسيتيرا، وغنضربو حتى في اب بي. ملي ضربتو في اب بي هو شنو عطاني ملي ضربتو في اب بي. دابا غنجي غنجمع هادشي كامل. لاحظوا معايا داكشي مديطايي، ما نتحداش شي واحد يكون داير بحال هاد لي ديتاي اللي داير انايا. ما يمكنش، مستحيل. برو اي ام برو الخوت. انا تنضحك معكم، والله حتى كنضحك معكم بالله. هذا تواضع مني، انا كنهضر هكا فهمتيني، ما فياش العياقه، كنهضر عادي. فوالا الخوت. دونك شنو غادي نديرو دابا؟ غادي نجيو نجمعو. غنديرو 1 بلس 0 بلس، شوفوا معايا مزيان شنو غندير عاوتاني. هانت واحد التنقيزه هي 1 بلس 0 بلس 0، عاوتاني 0 بلس 0 بلس 0، عاوتاني نقز، عاوتاني انا زقلت هذه الثالثه هنا اكسيتيرا. غادي نلقى هو واحد. لا ميم شوز عاوتاني. نتوما خذوا هادشي بحال اللعب باش ما تخلعوا ما والو، الحساب ساهل. عاوتاني نجي نبدا نحسب هذا بهذا بالترتيب، عاوتاني هذا مع هذا مع هذا، عاوتاني الثالث مع هذا مع اكسيتيرا، عاوتاني نجي لهنايا اكسيتيرا ونحسب. دابا نجيو للثالث، راه في الكوريكسيون ديال اف سي ار راه لي بروف راه نساو هادي. هاد ان سي نساوها فاش جاو يحسبوا. راني شافت لا كوريكسيون، كنشوف الكوريكسيون ماشي ما كنشوفهاش، كنرد البال. دونك ان سي ها هي فاش كتجمع هنا نساو هما ما كتبوش ان سي. انا درت لكم لي ديتاي 0 بلس ان سي بلس هادي. في الاخر غتلقاو هاد الريزولطا. هادي هي الريزولطا الصحيحه. انسان راه شوف، انسان تينسى، وإلا نسيتي ولا غلطتي هذا راه ما كيعنيش انك راه ما قاري والو ولا عيان ولا ما. المهم بقات في طريقه الشرح كيفاش كتشرح لنا. اي واحد يقدر ما يردش البال ولا يقدر ما تبانش له شي حاجه ولا هادي. العلم هو عند الله عز وجل، العلم هو الله سبحانه وتعالى. وما اوتينا من العلم الا قليلا. واللي تيقول لك انا ناضي وانا برو، انا راه ما تيعرف حتى حاجه، راه ما عارف والو، راه مازال ما عرف حتى حاجه. اللي علم غير حاجه راه غابت. قال لك اذا علمت شيئا غابت عنك اشياء. السلام عليكم. اذا نمشيو لا كيسيون نيميرو 2. دونك الشباب راه حسبنا ان لا بيسونس ان هي هذه سالينا، هذه هي الريزولطا ديالها. Donc passons maintenant à la question numéro 2. Montrez que A3 est combinaison linéaire de A au carré et A et I à la puissance 3. Voilà. Donc qu'est-ce qu'on va faire maintenant? On va calculer A à la puissance 3 par la méthode de binôme. Ou bien on va utiliser
l'identité remarquable numéro 3. Il a calculé l'identité remarquable numéro 3, il y a a à la puissance 3 plus 3a au carré b plus 3a b au carré plus b à la puissance 3. Il a عقلتوا عليها طبقوها ما عقلتوش عليها استعملوا لا ميثود دو نيوتن اللي هو بينوم دو نيوتن اللي بغيتو ديروه نتوما عندكم كامل الحريه والصلاحيات. المهم دونك غادي نبداو نحسبوها الشباب. غادي نجيو لهنايا شنو غادي نديرو؟ غنطبقوا نفس القاعده. شو هذه راه ديجا تكلمنا عليها. هذيك الاي غنحيدوها ونخليو غير بي بلا ما تصدعوا راسكم. تلقى ماتريس زائد بي ولا ماتريس ناقص لا ماتريس زائد اي ولا ماتريس ناقص اي. شنو غادي دير هذيك الاي؟ الا كانت عندك ناقص راه غترجع هنا ناقص. بلاتي واحد اللعيبه نذكروا بها مزيان. الا كانت ناقص لا ماتريس ايدونتيتي مثال غتجي لهنا فاش غطير هاد الاياد ما ديرهاش راه غدير هنا ناقص. باش نتفاهموا باش نتفاهموا الشباب. اولا غتعمل هنايا. المهم نتمنى ما تجيكمش ناقص باش ما تدوخكمش. الوغ فاش غنحيد دابا انا هادي غتبقى لي هادي. شنو غادي ندير؟ غندير نفس لا ميثود. غنحبس عند دابا عندي 3 غنحبس عند 3 هي فيها زيرو. 3 راه فيها زيرو. قلنا بي لا بيسونس 3 فيها زيرو. نحبس هنا. دونك انا ديجا عندي. اولا نجي ندير واحد الطريقه بروفيسيونيل، طريقه ديال المحترفين شويه محترفين شويه ماشي بزاف. دونك غادي نجي ناخذ هاد فين هي غناخذ هاد ليكسبرسيون هادي. غنجي نقول ليه d'après la question précédente on a trouvé que a la puissance n est égal à i3 plus nb plus n fois n moins 1 sur 2 factoriel اللي هي 2 fois b au carré. إذا اش غادي نقول؟ غادي نجيو غنعوض. الوغ a à la puissance 3 غنجي غادي نعوض هنا. دابا عندي هنا 3 غادي نجي غادي ندير هنايا 3 سيدي. فيما نلقى ان نعوضها ب 3 فيما نلقى ان نعوضها ب 3 ونبينا عليه الصلاه والسلام. هذه سي لا ميور ميثود. ما نديرش يعني ماشي ديما نبقى نخدم بلا ميثود دو بينوم. et je vais trouver bien sûr cette relation là a puissance 3 est égal à i 3 plus 3b plus 3b au carré. C'est bien. Alors maintenant on va montrer que a à la puissance 3 est combinaison linéaire de a au carré a et i à la puissance 3. لان دابا عاد وجدنا الماتيريال باش نخدموا هذا السؤال هذا. شنو غادي نديروا دابا مثلا؟ لاحظوا معايا ان بي ما خصهاش تبقى، خصها تغبر. اذا غنعوضوها. شنو كتساوي بي؟ On a b est égal à a moins i3. Alors je vais remplacer la valeur de b dans cette expression là et je vais trouver que a à la puissance 3 est égal à i3 plus 3 fois b اللي هي a moins i3 plus 3 fois b اللي هي a moins i3 à la puissance 2. Et je vais simplifier cette expression là et je vais trouver à la fin cette expression. Voilà. Alors qu'est-ce qu'on va faire maintenant pour simplifier l'expression? Alors je vais factoriser, je vais développer 3 fois a et 3 fois la matrice identité, voilà, d'ordre 3. Alors là, c'est une identité remarquable d'ordre 2. Ça fait? Bien. Alors le numéro 2, la matrice, là, l'identité remarquable numéro 2. d'ordre 2, numéro 2. Voilà, donc عندنا 3. اش نديروا لهذه؟ هذه هي a au carré moins 2ab plus b au carré. هنا واحد الحاجه خصنا نردوا ليها البال. راه ما نقدروش ديما، راه ماشي ديما كنديروا ناقص 2 a b au carré. بالنسبه لي ماتريس بحال عندنا ناقص غنديروا ناقص ai ناقص ia. كانت عندنا مثلا سوبوزون عندنا مثلا a زائد b الكل او كاري. بالنسبه لي ماتريس غنديروا a او كاري زائد ab زائد ba زائد b او كاري. ما غنديروش ديك جوج ab لانها في لي ماتريس ab ماشي هي ba. الحاله الوحيده اللي كتكون فيها ab تتساوي ba هي الا كانت لا ماتريس
من وحده من هاد لي دو ماتريس، يعني ا ولا بي تكون انفيرسيبل، سواء ا ولا بي يكون الا كانت انفيرسيبل، دونك الا كانت وحده فيهم انفيرسيبل دونك راه ممكن نديروها. اما الا كانت عندنا هاد الحاله هادي ديال لا ماتريس ايدونتيتي راه عاديه، راه كنديرو ناقص جوج ا اي عاديه، دونك ما فيهاش مشكل. فوالا قلنا هنا لان ا اي ا لا بيسون ا اي 3 تساوي اي 3 ا ايتيغال ا، دونك لا ميم شوز. دونك هنا راه غادي تبقى لينا غير ناقص جوج ا، ومن بعد غادي نسامبليفيو، راه غادي نشرط 3 هنا ونختزل وصافي، ها هو في الاخر غادي نلقى هي هادشي. دابا غادي نشوفو لا كيسيون نيميرو 3. اون ديدوير كو ا لا بيسونس ان اي كومبينيزون لينيير دو ا ان موان 1 ا ان موان 2 اي ا ان موان 3 si n supérieur ou égal à 0. On a a à la puissance n est égal à a à la puissance n moins 3 plus 3. Donc لاحظوا معايا زدت 3 ونقصت 3. علاش؟ لانني انا محتاج اولا a à la puissance moins n à la puissance a à la puissance n moins 3 محتاجها. علاش محتاجها؟ لان قالوا لي هنا خصك يعني تبينها كومبينيزون لينيير بهادي وهادي وهادي. دونك شنو غادي ندير؟ شنو غادي ندير الشباب؟ دابا غادي نجي نفكك هادي، غادي نفكك هادي بوحدها وهادي بوحدها، هاكا قلنا هادي بوحدها وهادي بوحدها. دابا هاد ا على بيسونس 3 يلاه حسبتها انا، ها هي هادي، كاين ولا لا؟ هاد ا على بيسونس 3 هي هادشي اللي لتحت، انا عوضت بها. يلا كنا حسبناه اللي هو هذا، عوضت به مزيان. شنو غندير دابا؟ غنشر. اذا هادي الا ضربناها في هادي شنو غتعطينا؟ الا ضربنا هادي في لا ماتريس ايدونتيتي غتعطينا نفسها، ها هي عطاتنا نفسها النتيجه هي هادي. دابا اش غندير؟ غنضرب هادي النيت، غنضرب هادي النيت، فوالا غنضربها فاش؟ غنضربها في هادي وغنبدا نشر، فوالا غنعاود عاوتاني نضرب هادي في هادي وغادي يخرج لي. لاحظوا معايا عندي البيسونس، عندي ا ان موان 3 ا ان موان 3. فاش غنضربها في هادي، هادي راه فيها واحد الان وهادي راه فيها جوج، دونك هنا تولي عندي زائد ان وهنا تولي عندي زائد جوج، وغيتختازلوا. هادشي اللي غيبقى ليا هو هذا. دونك انا جاوبت على السؤال ديالي، وهذا هو ليكزيرسيس 2. ها هو سالينا ليكزيرسيس نيميرو 2، زربنا عليه سالا في حالته. بقى لنا دابا ليكزيرسيس ان شاء الله نيميرو 3.